بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ تہاکوں جیویں پتہ لڳدا پئے کہ بھرپور دھند ہے، بھرپور ہے۔ اڄ جیڑھے تاں ایں ہوا دے وچ بے انتہا نمی ہے، درخت نہ جیڑھے او ایویں پاݨی ڈھاندا پئے انہیں کنے جیویں بارش دا پاݨی ہووے۔ تے اے پودے پتے جیڑھے ہن نا، اے وی پاݨی کنے بھریے کھڑن، ایویں تر بتر تھئے کھڑن۔ سمجھ آندی پئی ہے؟ تے چوٹی بالا یا اے جیڑھا پہاڑی علاقہ ہے سارا، ساکھی سرور، چوٹی بالا، انہیں علاقیں دے وچ خشک خطہ ہے۔ اتھاں کوہیڑ جیڑھی گھٹ پوندی ہے۔ میں پتہ کیتے غفار بغلانی دو، بھائی دو، غفار بھائی دو فون کیتے چوٹی بالا، میں کہ پتہ کراں ویلے کوہیڑ کیویں وے، او آہدے اتھاں شدید دھند ہے، کوہیڑ ہے، کݙاہیں نہ پئی ہے۔ تے اڄ اتھاں پل 13 چوٹی دے علاقے وچ وی شدید کوہیڑ ہے۔ باقی اللہ تعالیٰ رحمت کرے، چونکہ سردی دا مہینہ ہے، ظاہر ہے او اپݨا اثر تے ݙکھاوݨے، سردی تے پوݨی ہے، کوہیڑ وی پوݨی ہے۔ تے باقی اگر بارش آ ونڄے موسم ٹھیک تھی ویسی ہے، کوہیڑ وغیرہ ختم تھی ویسی تے سردی وی گھٹ تھی ویسی۔ باقی اڄ دا ولاگ ہا ایویں جو ہک تاں اڄ ٻاہر ونڄݨا ہئی، اڄ پتہ کائنی ونڄ سڳدے ہیں یا نہ، چونکہ موسم سرد ہے۔ غفار بھائی دو ونڄݨا ہئی، بلکہ غفار بھائی دے کٹھے ونڄݨا ہئی، ہک دوست کوں ملݨ، سخی سرور۔ ہݨ ایں سردی دے وچ پتہ نہیں ساݙے کنے سفر تھیندے یا نہیں تھیندا، ہے تاں مشکل جو تقریباً نسے ونڄ سڳدے اڄ۔ اگر موسم ٹھیک تھی ڳیا، ایں ٹائم تقریباً 9:30 ہن، بالکل 9:30 the time ہے سویر دا۔ اگر موسم ٹھیک تھی ڳیا، 12، 1 بجے تک وی اگر موسم ٹھیک تھی ڳیا تاں ول وی اساں انشاءاللہ نکل اوسوں۔ اگر موسم نہ ٹھیک تھیا تاں ول مجبوری یار، معذرت۔ تے انشاءاللہ موسم جوں ہی ٹھیک تھیسی، کل پرسوں حاضری ݙیسوں انشاءاللہ۔ تے باقی اڄ تہاکوں موسم دی چس چویندے ہیں، موسم ݙکھیندے ہیں کہ موسم کتنا سرد ہے، کتنی کوہیڑ ہے۔ جیڑھے پتے پودے کھڑن نا، اے کتنا پاݨی کنے بھریے کھڑن، جھباروں تھئے کھڑن، ساݙی سرائیکی زبان دے وچ آہدن جھباروں تھئے کھڑن۔ سبحان اللہ، اے ݙیکھ گھنو۔ اچھا، اوندے بعد اے ݙیکھ گھنو، اے پاݨی دی کیفیت۔ اے ݙیہدے پئے، اے کتنا پاݨی ہے۔ ولا ݙیکھو، اے سوہݨے کیویں لڳدے پئن ٻوٹے۔ ہیں؟ مارکا کیویں سوہݨے لڳدے پئن۔ ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو۔ اے پودے، پتے، ہر چیز پاݨی پاݨی ہے۔ ول ایں موسم دے وچ جنہیں لوگیں ٻاہر نکلݨا ہوندے نا، کم تے، ݙیہاڑی تے، مزدوری تے، اندازہ لو کہ او شودے لوگ کتنا تکلیف برداشت کریندن۔ ول جنہیں بندے مال دی کرݨی ہوندی ہے، مال ڈھانڈے دی کرݨی ہوندی ہے، پاݨی اچ ہتھ مارݨے، گھاہ اچ ہتھ مارݨے۔ تے ہݨ اے مسئلہ میݙے کیتے ہے، میں اتھوں گزرݨے، اے رستہ سارا ایݙو سرمی، ایݙو سرمی ہے، تے میں اتھوں گزرݨے، اے میݙے کپڑے، میݙا سر، میݙی جیکٹ، اے ہر چیز پاݨی نال بھری ونڄݨی ہے۔ خیر، اللہ دا ناں گھندے ہیں۔ جی دوستو، تساں جیویں ݙٹھے کہ سردی ٻہوں زیادہ ہے، ݙیکھ گھنو سارا پاݨی ہے۔ ݙیہدے پئے۔ ہݨ میں گزرݨے ایں رستے کنے، تے ول تساں اندازہ لو کہ میݙا کیا حشر تھیسی۔ سردی زور ہے، تاں اڄ پسدے پئے ہیں۔ باقی خیر ہووے، ساکوں ویسے وی نزلہ زکام ہے، تے سردیاں وی ول زور پئے ڳن، کوہیڑاں پوݨ پئے ڳن۔ باقی کوشش کریسو، احتیاط کریسو موسم دے وچ، بغیر ضرورت گھر توں ٻاہر نہ نکلو، قطعاً وی ٻاہر نہ نکلو گھر توں۔ اگر کوئی ضرورت کائنی خاص ٻاہر نکلݨ دی، اوں تاں بندے دی چلو مجبوری ہے، جئیں ڈیوٹی تے ونڄݨے یا کاروبار ہے، دکان ہے، یا جئیں اپݨی فصل دی کرݨی ہے، یا جئیں مال ڈھانڈے دی کرݨی ہے، اوں دی مجبوری ہے خواتین دی یا مردیں دی۔ تے لیکن جئیں بندے کوں کوئی ضروری کم کائنی، او گھر رہ ونڄے۔ اگر کہیں نکلݨی ہے، ضروری کم کر کے گھر، آپ وی گھر تے اپݨے ٻچیں کوں وی گھر لکاؤ، ٻاہر نہ نکلݨ ݙیو۔ نکل تاں ویندن ٻچے، لیکن کوشش کیتی۔ تے باقی ایں کوہیڑ دے موسم، دھند دے موسم دے وچ روڈ دے اتے خاص احتیاط کیتی، خاص جتنا تھی سڳے احتیاط کیتی، چونکہ کوہیڑ دے وچ پتہ نہیں لڳدا۔ حد نظر ہے نا جیڑھی، او انتہا ایویں سمجھو کہ زیرو ہوندی ہے، ول پتہ نہیں لڳدا کہ سامݨے کیا آندی پئی ہے۔ کار ہے، ٹریکٹر ہے، موٹر سائیکل ہے، پتہ نہیں لڳدا۔ تے کوشش کیتی کہ کوہیڑ دے وچ اپݨے جیڑھے نا اے لائٹاں وغیرہ گاڑی دا آن رکھیاں۔ تے اتھاں ݙیکھو کہ موڑ ہن، یا تہاکوں پتہ ہووے جیڑھے رستے کنے ہمیشہ گزردو کہ اتھاں موڑ ہے، او موڑ دے قریب ونڄ کے ہارن وی ݙتا۔ لائٹس نا جیڑھیاں تہاݙیاں اپݨی گاڑی نال، او آن رکھو لائٹاں۔ تے اوندے بعد جتھاں تہاکوں پتہ ہووے کہ موڑ ہے، اوں موڑ دے اتے ہارن ضرور ݙتا، تاکہ اگر پروں کوئی سواری آندی پئی تہاکوں پتہ لڳ ونڄے کہ موڑ دے وچ اڳوں وی کوئی سواری آ ڳئی ہے۔ تے اوور لوڈنگ نہ کرو انہیں ݙیہاڑیں، اوور سپیڈنگ نہ کرو۔ تے ول جیڑھے نا لائٹاں وغیرہ اپݨی گاڑی دیاں او وی آن رکھو۔ کوشش کرو احتیاط کرو انہیں ݙیہاڑیں سفر دے دوران، جتنی تھی سڳے اپݨی وی احتیاط کرو تے ٻنہیں دی وی احتیاط کرو۔ موٹر سائیکل والے بھرا ہیلمٹ، دستانے، اے چیزاں اپݨا ضرور پاؤ۔ بے انتہا سردی ہے یار، سردی لڳ ویندی ہے، بندہ بیمار تھی ویندے۔ ول دوائیاں ودا گھندا ہوندے ہسپتال۔ اچھا، اے ݙیکھو میں اے پاݨی سارا، بس تہاکوں دعا سلام کرݨی ہئی، تہاکوں موسم ݙکھاوݨا ہا۔ چینل کوں سبسکرائب کائنی کیتا، چینل کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ فیس بک پیج تے تہاݙی محبت ہے پئی، میں ݙیہداں، لیکن کوشش کیتی کہ یوٹیوب چینل دا وی وزٹ کیتا، اوکوں سبسکرائب کر گھنو تے ویڈیوز وغیرہ وی ݙیکھ گھدا کرو یار۔ تے ملدے ہیں نیکسٹ ولاگ وچ، فی الحال اجازتاں، اللہ حافظ۔